السلام علیکم کیا حال ہے خوش تو کوئی چھکل بیٹھے ہیں نہیں مشکل اللہ تین کوئی سوال پوچھ دو مشکل پہ امدا ہے نہیں السلام علیکم کیا حال ہے کیا حال ہے ایک سوال پوچھو تھا تو کوئی ایک سوال ہے ایک منٹ کا بند کرو او جس میں جو کیڑو چیز ہے ایک ڈرگ ہوا با گول ہے یار سوال بول نا صحیح سوال ہے ایک سوال ہے کوئی نہیں مست کی سوال ہے ایک سوال ہے بالا بکری نہیں نا چلو تو بتا یار غلط سوال ہے کیں گلا جھٹکو سوال ہے یار آسان سوال ہے چ گابو تو نہ نا تو بدا یو تو بدا یار اچھا آ تو بدا آسان تمام بدا یو تو بدا چھا سبو جو تا ہر ٹائم بدا یو بتا یو سے یار نہ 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 غلط سوال ہے تو بدا یار ٹریکٹر جا گیر نا سر دماغ بڑھاؤ سی دماغ بڑھاؤ سی دماغ کو در بڑھا سی اکل بڑھا سی ایک کو سوال ہے یار کیڑو ماں چا تو یو گا نا یار گبو کی ہے او انسان جو جسم دے کلو جی دا ایک ڈر گوا با گول ہے تمام بتایو یار ماں چا تمام نا یار تو دا موٹر جو کے کتنا ہے نا اوتے ہمرا بیٹا نوں کا پوچھو یار تو دا سوال انسان جو جسم جو کیڑو چیز ہے ایک ڈرگ با گول ہے انسان ہاں انسان بینٹ بال تو نا تو بدائے انسان جا گردا تو گردن نہیں پوتا ہوری شابلا تو بدا انسان جو کڑو چیز ہے جسم جو ایک ڈرگ با گول ہے بلا ہے چڑی بلا خبر تو بدائے اچھا سوال ہے جٹ کو سوال کرو یونیورسٹی جو سوال ہے اچھا ہاں سوچیو دا ہاں کل بڑا دماغ بڑا سڑیو دی اٹھ بلا نہ ہے اٹھنا ہمت کر ہمت کر سوچ دماغ بڑا سمجھن دو تو بدا ارے بھی سوچ سوچ اے انسان ہاں انسان جس سمجھو کیڑو چیز ہے ایک ڈرگ با گول ہے یہ اتنا ہے سبو جو تنگ کندو نا بکری تے نا ہلے کیڑو یار سوال ہے اب ہنن کے نام ماں نے بدھایا نے جواب ایک نک با کھوے گولن یار تم بدھایا تو بالکل صحیح ہے